وزير ريلوي خواجه سعد رفيق آ آچر آش ڪراچيء تائين ٽرين هلانوء فيصلو ڪيو. دو آڪٽوبر آش مرحلي وار ڪراچيء تائين مسافر ٽرينين بحال کنوء فيصلو بيهه. وزير ريلوي آ گشت کي پهريون مرحلوم روهڙيء تائين بحال کئي آ دٽرين ڪراچيء تائين هلانوء فيصلو بيهه. وزير ريلوي آ گشت کي پهريون مرحلوم روهڙيء تائين بحال بيهه آ ٽرينين دٽرينين ڪراچيء تائين هلانوء فيصلو ڪيوين. خيبر ميل ۽ رحمان بابا ايڪسپريس دو آڪٽوبر آش ڪراچيء تائين هلانجي. همائي گشتيء کي پنج آڪٽوبر آش Karakoram, Karachi express, Pak business express آ به بحال کنون. تمام ٽرينار اضافي ڪوچزين پجيا هلانا. خواجه سعد رفيق آ گشت کي لاهور ۽ ڪراچي وچام هلو وارو ٽرينئي اوسط دورانيا 22 ڪلاڪ ايرکتڱئي. سفري دورانيا جائزو 30 روشاش پٺا دمي چڪرا گرونا ۽ همشا هش بتدريج گهٽ کنون.